أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن قيل فيكون الكافر مجبورا في كفره والفاسق في فسقه، فلا يصح تكليفهما بالإيمان والطاعة. قلنا إن الله تعالى أراد منهما الكفر والفسق باختيارهما فلا جبر. پەس ئەگەر دېيىلسە، ئۇنداق بولغاندىكىن كاپىر مەجبۇركەن ئۆزىنىڭكى كۇپۇردا، پاسىق ئۆزىنىڭكى پاسىقلىقىدا مەجبۇركەن. دۇرۇس بولمايدىكەن بۇ ئىككىسىنىڭكى تەكلىپى، ئىمان ۋە تائەتكە بولغان تەكلىپى دۇرۇس بولمايدىكەن ئۇنداق بولسا، دەپ، مانا ئاشۇنداق نېمە قىلىنسا، دېيىلسە. دەيمىز بىز، ئۇنىڭغا جاۋاب بېرىپ بىز شۇنداق دەيمىز. جەزمەن ئاللا تائالا ئىرادە قىلدى بۇ ئىككىسىدىن كۇپۇر ۋە پۇسۇقنى. بۇ ئىككىسىنىڭكى ئىختىيارى بىلەنچۇ نېمە قىلدى، ئۇنى ئىرادىچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مەجبۇرلاشچۇ يوق، دەپ، مانا ئىمام تاپتازانى رەھمەتۇللا ئەلەي مانا مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە ئاللا تائالا پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى نېمە قىلغۇچىدۇر، ئۇنىچۇ ياراتقۇچىدۇر، دەپ نېمە قىلدۇق، ئۇنى دېدۇق. يەنى ئىنسانلارنىڭكى ھەر قانداق قىلىقىنىڭكى ئۆزى ئاللا تائالا ئۇنىچۇ ياراتقان. مانا ئاللانىڭكى ئىرادىسى بىلەن، ئاللانىڭكى خاھىشى بىلەن بولغان ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇ يارىتىلغان بۇ نەرسە ئاللانىڭكى ھۆكمى ۋە قازاسى. مانا بولغان نېمە ئىش؟ بولغان ئىش. ۋە ئاللانىڭكى تەقدىرى بىلەن بولغان ئىش بۇ. ئاللا تائالا ھەر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قانداق ئىكەنلىكىنى شۇنداق ۋۇجۇدقا چىققان بولسا، ئۇنىڭ ماھىيىتى شۇ بولىدۇ. شۇنىڭغا ئاساسەن ئاللا تائالا ئاشتاق نېمە قىلغان، ئۇنى پەيداچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى مەيلى قالغان نەرسىنىغۇ ئۇ شۇنداق قىلىقلىق. ئەمما شۇ ئىنسانلارنىڭكى ھەرىكىتى ۋە قىلىقلىرىنىڭكى ھەممىسىمۇ مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ تەقدىرى بىلەن شۇ بولغان. يەنى تەقدىرى بىلەن بولدى دېگەن گەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، يەنى ھەر نەرسىنىڭكى، قانداقكى جىسمانىي نەرسىنىڭ، ماددىي نەرسە-كېرەكنىڭكى ئاشۇنداق بىر جىسىمنىڭكى ئاشۇنداق مۇئەييەن بىر ھەقىقىتى ۋە ئۇنىڭكى ۋۇجۇدتىكى باشقا نەرسىدىن ئايرىلىپ تۇرىدىغان بىر خىل ھەد بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى قىلىۋاتقان ئىشنىڭكىمۇچۇ شۇنداق. قىلغان ئىشنىڭ ھەممىسىمۇچۇ شۇنداق. مەسىلەن، ئوغرى قىلدى، يانچۇقلۇق قىلدى، ناماز ئوقۇدى، زاكات بەردى، ئۇ ھاراق ئىچتى دېگەن مۇشۇ قىلىقنىڭكى ھەممىسىنىڭمۇ مۇئەييەن بۇنىڭكى بىر نېمىسى بار، ئۆلچىمىچۇ بار. شۇ ئۆلچەمگە ئاساسەن ئۇ نەرسە نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ۋۇجۇدقا چىققانچۇ بولىدۇ. نېمە قىلىدۇ؟ تەقدىرى دېگەن گەپ، شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللا تائالا ئاللىماقاچان بەكىتىپ ئۇنى، مانداق قىلسا ئوغرى بولىدۇ، مانداق قىلسا مانا دۇرۇس بولىدۇ، مانداق قىلسا يانچۇقچى بولىدۇ، مانداق قىلسا توغرا بولىدۇ، مانداق قىلسا زىنا قىلغان بولىدۇ، مانداق قىلسا شۇ، ئۇ نىكاھ قىلغان بولىدۇ دەپ، ھەر بىرىنىڭكى ماھىيىتىنى ۋە ئۇنىڭكى ئۆلچىمىنىڭكى ئۆزىنى ئاشتاق نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئۇنى نېمە قىلغان، ئۇنى ئاللا ياراتقان. ئاللا ياراتقان بولغاندىكىن، يەنى دېمەكچى بولغىنى، بۇ يەردە مۇئتەزىلىنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى گەپنى بەك ئۇقۇپ بولالماي، يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، يەنى نېمە دېگەن گەپ دېسە، ئاللا تائالانىڭكى قۇدرىتىنىڭكى نەقەدەر كاتتا، شۇنداق بىر قادىر زات ئىكەنلىكىنى ۋە ئۇ زاتنىڭكى خەۋەردار ۋە ئىلىم، يەنى بىلىدىغان بىر زات ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە شۇ بۇنى شۇ بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىكىن، يەنى دېمەك، ھەر نەرسە، مەيلى ئىنساننىڭكى قىلىقى بولسۇن، كۈلۈش، مېڭىش، قاراش دېگەندەك، مانا يۈرەكنىڭكى، تومۇرنىڭكى ھەرىكەتلىرى، ئىختىيارسىز ھەرىكەت يا ئىختىيار بىلەن بولغان پۈتۈن مۇشۇ ماڭغان، تۇرغان، مۇشۇ قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىنى ئاللا نېمە قىلىدىكەن؟ ياراتىدىكەن، ياراتقانكەن دېگەن گەپچۇ چىقىدۇ. بۇ گەپچۇ بولدى. بولغاندىكىن ئەمدى مۇئتەزىلە تەرەپتىن ئەمدى مۇنداق بىر گەپ كېلىدىغان گەپ. بۇ گەپ نېمە دەيدۇ؟ بۇ گەپنىڭكى سوئالى شۇنداق. بىر كاپىر ئۇنداق بولسا، مانا كاپىرنى ئاللا تائالا، كۇپۇرنى ئاللا تائالا ياراتقاندىن كېيىن، ئۇ ئاللانىڭ نېمىسى ئىكەن؟ مەخلۇق ئىكەن. شۇ مەخلۇق بولغان شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئاللانىڭكى تەقدىرى بىلەن ۋۇجۇدقا چىقىدىكەن. شۇنى ئاللىماقاچان ئاللا بۇنى بەكىتىپ بوپتۇ. بەكىتىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كاپىرنىڭكى كاپىر بولۇشى، شۇنىڭدەك بىر پاسىق، شۇنداق ھاراقكەش، قىمارۋاز، يالغانچى، كەززاپ، پاھىشۋاز، ئاشۇنداق خەقنى قويۇۋاتىدىغان ئاشۇنداق ئادەملەرنى دەيلى. مانا مۇشۇ نېمە بولىدۇ؟ ئۇ پاسىق بولىدۇ. ئۇ پاسىق بولۇپ، پۈتۈن ھارام، گۇناھ ئىشنى قىلغان ئادەم نېمە؟ پاسىق. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىمۇ ئاللا تائالا ئاشتاق بۇرۇندا بۇنى ئاللىماقاچان بەكىتىپ ئاشتاق قىلىپ بولغاندىكىن، پاسىق بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ ئاشۇنى ئىشنى قىلىش نېمە؟ مەجبۇر. نېمە ئۇ مەجبۇر؟ مەجبۇر بولۇپ قالغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، كاپىرنىڭمۇ شۇ، ئاللا تائالا ئاشتاق پۈتۈۋاتقاندىكىن دەيلى ئەمدى. ئاشتاق قىلغاندىكىن ئۇ ئاشتاق بولىدۇ. بولغاندىكىن ئەمىسە ئۇنداق بولسا، بۇ ئىككىسىنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا، ۋاي ئەمدى شۇ ئىمانىيەت، ۋاي ئەمدى نېمە قىل، پاسىقنىڭ ئۆزىگە گۇناھدىن يان، ئۇنى تۆۋە قىل دەيدىغان بىر نەرسە بولمىسا بولىدىكەن. ئۇنداق بولسا، ئۇنى ئاللا ئاشتاق بۇرۇندا ئاشتاق يارىتىپ بولغان تۇرسا، ئاشتاق قىلىپ بولغان تۇرسا، ئۇنىڭدىن كېيىن يەنە بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئىمانىيەت، مۆمىن بول، ئۇندىن كېيىن ياخشى ئادەم بول، تەقۋا بول دېگەننىڭ نېمە پايدىسى ئۇ؟ نېمە پايدىسى دەيدۇ. ئۇ چاغدا بۇ تەكلىپ دۇرۇس بولمايدۇ. نېمە ئۈچۈن تەكلىپ قىلىدۇ؟ يەنى بۇيرۇپچۇ قىلىدۇ. ئانى قىلما، مانى قىلما دەيدۇ كاپىرلار مۇناپىقلارغا، پاسىقلارغا. بۇ قانداق گەپ دېسە دەيدۇ ئەمدى. دېسە دەيدۇ ئىمام تاپتازانى رەھمەتۇللا ئەلەيھ. جەزمەن ئاللا تائالا ئىرادە قىلدى، ئاللا بۇ ئىككىسى كۇپۇرنى ۋە پۇسۇقنى شۇ ئىككىسىدىكى ئىختىيارى بىلەن نېمە قىلدى؟ ئۇنى ئىرادە قىلدى. يەنى ئاللا تائالا مانا پۈتكۈل نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ھەممىنى يارىتىپ، ئۇنى لەۋھۇل مەھپۇزغا توختاتتى. لەۋھۇل مەھپۇزدا يازاپ، بۇ 5000 يىلنى، 550 مىڭ يىل ئالدىنىڭ ئۆزىدە بۇنى ئاللىماقاچان ئۇ يەردە نېمە قىلىپ بولدى؟ ئۇنى كاپىر، مۇئمىن، كۇپۇر دېگەن قانداق، ئىمان دېگەن، ئىسلام دېگەن قانداق، مانا خىرىستىيان دېگەندە يەھۇدىي قانداق، ناچار ئادەم دېگەن قانداق بولىدۇ، ئوغرى دېگەن قانداق بولىدۇ، ھەممىنى ئۇ بەكىتىپ قىلىپ بولدى. بەكىتىپ قىلىپ بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ئۇنى ئاندىن كېيىن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئەمەلىيەتتە دۇنيادا ۋۇجۇد چىقىشتا. ئۇ چاغدا بۇنى ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، يەنى ئاللا تائالا شۇ نەرسە كېرەكنىڭكى ۋۇجۇد چىقىشتا بۇنى ئىختىيار قىلىدۇ. ئىختىيار قىلىپ ئۇنىچۇ خالايدۇ، ئىرادە قىلىدۇ. ئىرادە قىلىشنىڭ ئۆزى شۇ نەرسە كېرەكنىڭ ۋۇجۇد چىققان ۋاقتىدا شۇنىڭ ئالاقىدار بولۇپ، مانا پالان ۋاقىتتا پوكۇن ئادەم مۇنداق بولىدىكەن دەيدۇ. دېگەنىمىز بۇنىڭغا قارىتا بۇ پاسىق بىلەن بۇ كاپىر ئاش ئىشنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن، يەنى ئۆزىنىڭ ئىختىيارىغا مەجبۇرلاش يوق. يەنى نېمە قىلدى ئۇ ئادەم؟ مەن قانداقكى مۇئمىن بولغان ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن مۇئمىن، مۇسۇلمان بولغاندەك، بۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ قانداق بولدى يەنە؟ ئۆزىنىڭكى ئىختىيار دەيدىغان بىر جۈز ئىختىيارى بار. شۇ ئىختىيار ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى تەپەككۇر قىلىدىغان، بىلالايدىغان، ھەق بىلەن ناھەقنى ئۇقالايدىغان، ئىلمىي قۇۋۋەتتە بولغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بار بۇ مەخلۇق. بۇ مەخلۇقنىڭ ئۆزى مۇشۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ نەرسە ئۆزىچۇ ئىختىيار قىلدى. ئىختىيار قىلىپ ئۇنى تاللاپ، مەن كاپىر بولىمەن دېدى. دېگەندىكىن، شۇ كاپىر بولۇشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قانداق بولسا كاپىر بولىدىغانلىقىنى ئاللىماقاچان ئۇنچە بەكىتىپ بولغان. ئۇنى ئۇ ئادەم ئانى قىلدى. قاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئانى كۇپۇر بولغاندىكىن، ئۇنىمۇ ئاللا تائالا ئاش ئادەمنىڭكى ئاش ئىختىيارى بىلەنكى ئۇنىڭكى جۈزئىي ئىختىيارىتى. بۇ ئاللانىڭكى نېمىسى ئىختىيار، پۈتۈن ئىختىيارىتى. بۇنى ئۇنا ئاندىكىن ئانى ئاللا ئىختىيار قىلىپ، مۇشۇنى مۇشۇنداق مۇشۇنداق ئىش قىلىپ قالسا، ئۇ ئادەم مۇشۇنداق بولدى دېگەندىكىن، ئۇ ئادەمنىڭكى ئىختىيارى بۇنىڭ ئىچىگە كىرىپ قالدى. كىرىپ قالغاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ يەنە؟ ئاللانىڭ ئىختىيارى بىلەنچۇ بولغان بولىدۇ. ھەرگىز بىر پاسىقنىڭكى ئۆزىنى پاسىق بولۇش، بىر كاپىرنىڭ ئۆزى كاپىر بولۇش ئۆزىدە مەجبۇرلاشچۇ يوق. نېمە يوق؟ ئۇ يەردە مەجبۇرلاش يوق. ئىللاكى مۇشۇنى قىلمىساڭ بولمايدۇ دەپ تۆت ئەتراپنى ھەممىنى تۇتۇپ قاماللاپ، مۇشۇنداق تۇتۇپ، مۇشۇنى قىلىدىغان ئىشچۇ يوق. پەقەت ئۇنىڭدا ئۆزىنىڭكى جۈزئىي ئىختىيار دەۋاتقان، كىچىك، يەنى پارچە ئىختىيار دەۋاتقان، ئۇنىڭكى ئەركىنلىكى ۋە ئىختىيارى، تەپەككۇرى ۋە ئەقلىنى ئىشلىتىش نېمىسىچۇ بار. بۇنى ئاللاچۇ بېرىكلىك بەرگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن قانداقكى ئۇ ئادەم ئۆزى مۇئمىن بولغان ۋاقتىدا ئۇنىڭكى ئىختىيار قىلىپ ئۇ مۇئمىن بولغاندەك، كاپىر بولۇشنىڭ ئۆزىمۇ ئۆزىنىڭكى تاللىۋېلىش ھوقۇقىچۇ بولدى. بۇنىڭ بىلەن كېيىن ئۇنى نېمە قىلدى دېگەن، ئۇنداق قىلماي، ئاللا ئىرادە قىلماي، ئۇنى مۇشۇنداق بولدى دېمەي، ئۇ چاغدا ئۆزى قىلدى دېسەك، ئۇ چاغدا ئۇ خادا ئۇقۇپ قالمامدۇ؟ يەنى ئەمەلىيەتكە ھەم ئۇيغۇن ئەمەس. ئاللا تائالا مانا نەچچە قېتىم دېيىلدى بۇ گەپنى. مانا ئاللا تائالا ھەممە نەرسە كېرەكنى ئۆزىنى يارىتىپ، ھەممە نەرسە قانداق ئىكەن مۇشۇ يەرگە قويۇپ، مانا بۇنى ھەممە ئۇقتۇرۇپ، ھەتتا پەيغەمبەر تارتىپ ئۇقتۇرۇپ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە دېدى؟ ھەي ئىنسانلار، مانا مانىغا ئىمان ئېيتىڭلار. مانىغىچۇ كاپىر بولۇڭلار، ياخشى ئىش شۇ قىلىڭلار، يامان ئىش قىلماڭلار دەپ مۇشۇنداق بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن، دېمەك، بۇ نېمە دېگەن گەپكەن؟ ئىنسانلارنىڭ ئۆزىدە بۇنى قانداقكى قىلىشقا، مانا ئىمكانىيىتى، قۇدرىتى بولغاندەك، قىلماسلىققىمۇ ھەم قۇدرىتى، ئىختىيارىچۇ باركەن. بار بولغاندىن كېيىن، ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىدە بۇ ئىشنى قوبۇل قىلىشچۇ باركەن. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ «إنا عرضنا الأمانة على السماوات والأرض» دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئومۇمىي مەزمۇنى مۇشۇ يەردىچۇ نېمە قىلدى دەيدۇ مۇپەسسىرلار، مۇشۇ مەزمۇننى بىلدۈردى دەيدۇ. ئۇ ئىنساندىن باشقا، تاش، ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسىدە ئۇنداق بىر جۈزئىي ئىختىيار بولغان، ئىختىيار قىلىش، قىلمايمەن دېيىش، ئۇنداق مېڭىش، ھەرىكەت قىلىش دەيدىغان بىر نەرسىچۇ يوق. يەنى ئىختىيار يوق. مەسىلەن، جانلىقنىڭ ئۆزىدىمۇ نېمە بولسىمۇ، ئۇ چاغدا ئېشەك كالىنىڭ ئۆزى جان بولسىمۇ، ئۇنىڭدا ئانى قىلىمەن، مانا دېگەن نەرسە يوق. ئۇ چاغدا بىز بەرسەك يەيدۇ، بولمىسا قىلمايدۇ، ئانا ئۇنى قىلالمايمەن دەپ، ئۇ ئاستا مۇنداق قىلغان بولسىمۇ، ئۇ ئىنسانلاردىچۇ، ئۇچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئاللا شۇ ئادەمگە نېمە قىلدى ئاندىن كېيىن؟ ئاشۇ نەرسە تەبىئىتى بولغاندىن كېيىن شۇنىڭ ئىمان ئېيت، قانداقكى مانا ئىمان ئېيتقاندەك، كاپىرچۇ بولما، سەن ئوبدان ئادەم بول، قانداقكى ما ئادەم ئوبدان ئادەم بولغاندەك تەقۋا ئادەم بول، دەپ تائەت قىلىپ قىلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بۇيرۇغان بولىدۇ. ھەرگىز بۇ ئىنساننىڭ ئۆزىنى گەدىنىنى تۇتۇپلا ياكى پېشانىسىنى ئاپىرىپ شۇنداق قوتۇرۇپلا، ئاپىرىپلا يەنە ھازىرقى ئىشلىتىۋاتقان مۇشۇ ئېلېكتىرىك ئەشيانىڭكى كۇنۇپكىنى باسساقلا ئاپىرىپ ئاپتوماتىك بولىدىغان ئۇنداق ئىشچۇ يوق. نېمە يوق؟ ئۇنداق يوق. ئۇنىڭ ئۆزىنى ئاللا ئاشۇ ئىنساننىڭ ئۆزىگە ئۆزىنىڭ جۈزئىي ئىختىيارىنى بەردى. مۇشۇ تەپەككۇر قىلىپ نېمە قىلغان. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن قۇرئان ھەدىسنى، پەيغەمبەرنى چۈشۈردى، ئەۋەتتى. بۇنى قاراپ ئاندىن كېيىن تاللاش ھوقۇقى بۇنىڭدا بولدى. بۇنىڭدا بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى تاللاش ھوقۇقى بۇنىڭدا بولغاندىن كېيىن قانداقكى تاللاپ ئانى قىلغاندەك بۇنى تاللاش نېمىسى بار، بۇنى قارىتا ئاندىن كېيىن تەكلىپچۇ بولىدۇ. تەكلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ۋۇجۇدى ئا نەرسە بولغاندىن كېيىن شۇنى قاراپ ئاندىن قىلما دەيدىغان گەپ. بۇ ئۇنداق ۋۇجۇدىدا يوق بىر نەرسە ئاپىرىپ، مەسىلەن، تامغا، تاشقا يا تاغقا ياكى يېمەك-ئىچمەككە ياكى مېۋە-چېۋە، سەي-كۆكتاتقا دېگىلى بولامدۇ ئۇنى؟ ماڭا سەن ئانى قىل، مانا قىل دېگىلى بولمايدۇ. بۇنى كىمگە دەيمىز؟ ئىنسانغا دەيمىز. ھەم ئېشەك، كالا، قويغىچۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ يەردە نېمە يوق؟ ئۇنىڭ قۇلاقى، كۆز بىر نەرسە بولسىمۇ، لېكىن ئۇنىڭدا ئەقىل دەيدىغان، تەپەككۇر دەيدىغان بىر نەرسە كېرەكنى ئويلاپ، ئويلاپ ئۇقىدىغان بۇنداق بىر نەرسە شۇ يوق. شۇڭا ئۇ يەرگە تەكلىپچۇ نېمە قىلغان ئەمەس، قۇرئاننىڭكى، مانا ئىسلام دىنىنىڭ تەلىماتى ئۇ يەرگىچۇ كەلگەنچۇ ئەمەس دەيدۇ. قانداقكى جەزمەن ئاللا تائالا بىلدى بۇ ئىككىسى كۇپۇر ۋە پۇسۇقنى ئىختىيار بىلەنچۇ نېمە قىلدى؟ كۇپۇر بولغانلىق، پاسىق بولغانلىقىنى شۇ ئىككىلىسى ئۆز ئىختىيارىدا پاسىق بولدى. ئۆز ئىختىيارىدا نېمە بولدى ئۇ ئادەم؟ كاپىر، كاپىر بولدى. بۇنى ئاللا تائالا نېمە قىلدى ئۇنى؟ بىلدى. بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا قانداقكى شۇڭا تەكلىپ قىلىشنىڭ ئۆزى، ئالىنىڭكى پاسىق ۋە كۇپۇر بولۇشى ئۆزىنىڭ ئىختىيارى بىلەنچۇ بولدى. نېمە بولدى؟ ئۇ ئىختىيار بىلەن بولدى. ئاندىن بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئاندىكى پاسىقنىڭ ئۆزىنى ئوبدان ئادەم بول، كاپىر، مۇئمىن بول دەپ مۇنداق بىر تەكلىپ قىلىشنىڭ ئۆزى ماڭا تەكلىپ قىلغانلىقچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇنىڭ تەبىئىتى يوق، قىلالمايدىغان بىر نەرسە قىل دېيىشچۇ ئەمەس بۇ دەيدۇ. نېمە ئەمەس ئۇ؟ ئۇنداق بىر نەرسىچۇ ئەمەس. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مۇشۇ مەسىلىنىڭ ئۆزى، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، بۇرۇنمۇغۇ بار ئەمدى، بولۇپمۇ ھازىرقى مۇشۇ تەرەققىي تاپتى دەپ، ھازىر ئىنتېرنېت ۋە ھاكازا مۇشۇنداق، ھەم ئۇنىڭ ئۈستىگە دىنىمىزغا قارشى بولغان جىق پىتنە-پاساتلارنىڭ نېمىسى، ھەر خىل توسالغۇ جىق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭ كاللىسى ئۆتمەيۋاتقان نەرسە شۇ. نېمە دەيدۇ؟ ئاللا تائالا ئاللىماقاچان پۈتۈپ بولغان تۇرسا، پۈتۈپ بولغان نەرسىنى ئاپىرىپ بىز بۇنداق قىلساق بولامدۇ؟ بۇ توغرا بولامدۇ؟ يا ئانداق مۇشتاق قىپتۇ خۇدايىم، ئاندىن مۇشتاق قىلىمەن دەيدىغان ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنى توغرا چۈشەنمەيدىغان ھالەتتىكى نېمە بار؟ شەكلىچۇ بار. بۇنىڭ بىلەن جىق ئادەملەر ئاندىن كېيىن پاسىقلىشىپ، ئۇنىڭدىن باشقا ئاندىن كېيىن دىندىن چىقىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بار. مۇنداقچە ئوقۇپ بولالماي. بۇ بىر نازۇكچۇ مەسىلە. بۇ مەسىلىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى خالىغان كىشىلەرنىڭ ئۆزىگە بۇ بىر نېمەت، ئۇنىچۇ بېرىدۇ. خالىمىغان كىشىگە ئۇنىچۇ بەرمەيدۇ. قانداقكى ئۇ ئادەمنىڭ ئۆزىگە باشقا بىر نەرسە بەرگەندەك، بۇ نەرسىلەرنىڭ ئۆزىمۇ ئىمان ۋە ھىدايەتنىڭ ئۆزى ئاللا بېرىدىغان بىر نېمەت. ھەممە ئادەمچۇ بولالمايدۇ. نېمە بولالمايدۇ؟ ھەممە ئادەم بولالمايدۇ. بۇنىڭ ئۆزىگە ئاللا يارىغان تەبىئىتىدە بۇ ئادەمنىڭ ئۆزىدە ئاللا مانا ئۇ يارىتىلىشتىن بۇرۇن بۇنىڭ تەبىئىتى قانداق ئىكەنلىكىنى بىلىدىغان زات بولغاندىكىن، شۇڭا بۇنىڭغا ئاندىكى ئىمان، ھىدايەتنى شۇ بېرىپ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. نېمە قىلىدىغان گەپ؟ قىلىدىغان گەپ. ئەمما ئۇنىڭكى تەبىئىتى ناچار بولسا، شۇ تەبىئەتكە ئاندىن كېيىن ئاللا ئۇنى ئاللىماقاچان بىلىدۇ. بۇ ئەسلى ئىسلامنىڭ ئۆزى پۈتۈن تۈپتىن نېمە بەك پاكىز، بەك توغرا، ھېچقانداق بىر نەرسە يوق، ئەڭ ياخشى ئوبدان بولغاندىكىن، بۇنى قارىتا ئۇنىڭكى تۇرىدىغان جايىمۇ، ئۇ نېمە بولۇشى كېرەك؟ ئۇ بەدەن، ئۇ روھنىڭ ئۆزى شۇنداقچۇ بولۇشىچۇ كېرەك. ئۇنى ئەمدى كېيىنكى دەۋرىمىزدە مۇنداق بولۇپ قالساقمۇ، ئاللا تائالا بولۇپ قالسىمۇ، لېكىن ئاللا تائالا بۇنى ئاللىماقاچان بۇنىڭ تەبىئىتىگە، بۇ دىن ھەم شۇنىڭدەك ئۆلگەندىن كېيىن جەننەتكە كىرىش دېگەن بۇ ئوبدان يەرگە ماسلاشمايدىكەن دەپ ئۇنى بىلگەندىن كېيىن، بۇنى قىپلىقلىق. ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ تەقدىرى بىلەن قانداق بولدى؟ بۇ ئادەم مۇسۇلمان بولۇپ تۇغۇلۇقلۇق. ئۇنىڭدىن كېيىن قانداق بولدى؟ مۇسۇلمان بولۇپ ئۆلمەيدۇ. يەنە ھەر ئوقۇغان ئادەم ئۆزى قانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق ئالا-چۇقا ھەر خىل گەپنى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى كۇپۇرلۇقىنى نېمە قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، يەنى جەننەتنىڭ ئەمىلىنى قىلىۋېرىپ، ئاخىر بىر مەزگىلدىن كېيىن ئۆلەي ياكى بىر ئىش دېگەن ۋاقتىمىزدا دىندىن چىقىپ كېتىدىغان گەپ. بۇ ھەيران قالىدىغان ئىشچۇ ئەمەس. نېمە ئۇ؟ ئۇ ھەيران قالىدۇ. ھىدايەت باشقا، ئىلىمچۇ نېمە بولىدۇ؟ باشقىچە بولىدۇ. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىچۇ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. بۇ يەردە ئاللا تائالا ھايات تەقدىر قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ھەرگىز بۇنى ئاپىرىپ، پاشانى ئاپىرىپ چاپلاپلا ئاشتاق قىلىپ قويدى دېگەن گەپچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ئەمدى توغرا، پېشانىسىگە پۈتتى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى مەكتۇب دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئادەمنىڭ ئۆزىنىڭكى ئەجىلىنىڭكى قانداق قايا نېمە قىلىپ ئاللىماققىچە روھ سىڭدۈرۈۋەتتى. سىڭدۈرۈۋېتىش ئۆزى، ئاللا تائالا شۇ ئىلمى ئەزەلدە بىلىپ، بۇنى لەۋھۇل مەھپۇزدا توختىتىپ، توختاتقاندىن كېيىن ئۇنى ئاندىن كېيىن پەرىشتە سوراپ، ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم قانداقلىقىنى ئاللادىن سورايدۇ. ئاللا بۇنى بىلگەندىن كېيىن، شۇ ئىلىم قۇتۇلۇپ بولغاندىن كېيىن، شۇنىڭغا قاراپ مۇشۇنداق بولىدىكەن بۇ ئادەم، دەپ ئۇنى ئاللىماقاچان بىلىپ بولغان نەرسىنى ئاياغ قويغاندىن كېيىن، ئۇندىن كېيىن دۇنياغا كەلگەن ئاللانىڭكى قۇدرىتى ئاندىن كېيىن بۇنىڭغا تەئەللۇق تاپتى. تەئەللۇق تاپقان ۋۇجۇد چىقىدىغان بولدى. چىققاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن يەنە پەرىشتەنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئاندىن كېيىن سورىدى. سورىغاندىن كېيىن ئاللا شۇ ئىلمى ئازالىسىگە سەن، ھە، بۇنىڭكى نېمىسى مۇشۇنداق بولىدىكەن دەپ ئاپىرىپ، روھقا ئاپىرىپ بۇنى پۈۋلەپ بىر كىرىشتۈرۈۋاتىدۇ. كىرىشتۈرۈۋاتقان ئۇ ئادەم شۇ ئىشنى چۇ قىلىدىغان گەپ. بۇ يەردە ھەرگىز بۇ ئادەم ئۆزى ياخشى ئىتى، نېمە ئىتى، ئۇنى ئاپىرىپ، ئاللا تائالا مۇشۇنداق قىلدى. بۇ ئاللا، يەنى شۇ ئادەم ۋۇجۇد كېلىشنىڭ ئالدىدىن ئاللىماقاچان بۇنى بىلىپ بولغان بىر زات. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانىڭكى مۇشۇنداق قەدىر، كۈچ قۇدرىتى بەك يۇقىرى، بەك خەۋەردار، ئىلمىنىڭكى نىھايەسى چېكى يوقكەن، ئۇنىڭكى شەرتى يوقكەن بىر زاتكەن دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپ بولىدۇ. قانداقكى، بىر ئادەم ئۆزى ياساپ چىقارماقچى بولغان زاۋۇت ۋە كارخانىلارغا ئاساسەن، ئۇ يەردە چىقارماقچى بولغان قانداق مال، قانداق مەھسۇلاتلارنىڭ ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى چىقىرىشنى ئاللىماقاچان ئۇنى ئەمەلىيەتكە ياساپ چىقىشتىن بۇرۇن ئۇ لايىھەلەپ ئۇنى شۇ بەكىتىپ، دەپتەر قەلەم بىر يەرگە پروژە قىلىپ ئۇنى بەكىتىپ بولىدۇ. بەكىتىپ بولۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلغان گەپ؟ ھە، مانا ياسايدىغان كەلدىما؟ كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن ئۇنى خام ماتېرىيالنى ھەممىنى ئوقۇدى. خام ماتېرىيالنى ئەگەر رەسمىي ئوبدان بىر شەكىلدە ئىشلىتىپ، ئۇنى چەكلەيدىغان، ئارىيدىغان، ئورۇپ، ئىنچىكە دىققەت قىلىپ، مۇشۇنداق قىلساق، بۇ چىققان مەھسۇلات سەل ئوبدانراق چىقىدۇ، مانا سەل ئاجىز، تۆۋەنرەك چىقىدۇ، ما دېگەن ناچار چىقىدۇ، دەپ بۇنى قىلغان بولغان. قىلىپ بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن بۇنىڭ ياسالغان نەرسە مۇشۇنداق بولىدۇ، مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ، ما مۇنداق چىقىدۇ دېگەندىن كېيىن، ما تۈردىكى مۇنداق چىقىدۇ دېگەندىن كېيىن، ئاپىرىپلا ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ شۇنداق ۋۇجۇد چىقىدىغان ئاشۇ نەرسە كېرەكنى ئۆزى ياسايدىغان دەۋر كېلىپ قالغان بولسا، ئۇنى ئاپىرىپ شۇنىڭغا ئادەم قىلغان گەپ. ھە، ئۇنى مانا قويۇڭلار، ئۇنى مانا قويۇڭلار، ما ماددىنى ئىشلىتىڭلار، ئانى ئىشلەتمەڭلار دەپ، ئۇنى شۇ بەكىتىدىغان گەپ. بەكەتكەندىن كېيىن ئاپىرىپ نېمە دېگەن گەپ؟ بۇنى ياسىغان ئادەمنىڭ ئۆزى، بولۇپمۇ قولىمىزغا سانائەت ماللىرى بارنى. ئاشۇنى قاراپ ھەيران قالىمىز. ئەجەب كاتتا ئادەمكەن، ئۇلۇغ ئادەمكەن، ئو، بەك ئالىمكەن، دوختۇركەن، دوكتوركەن دەپ ئاشۇنداق دەپ كېتىمىز. بۇنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئىلمىسىنىڭكى نەقەدەر يۇقىرى ۋە كۈچىنىڭكى نەقەدەر ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاشۇنداق بىر نەرسە ئاشۇنداق ياسىلىپ ئاشۇنداق چىقسا، بازاردا ھەر خىل ماللار بار، بىر تۈردىكى ماللارنىڭ ھەر خىلى بار، ناچىرى بار، ئوبدىنى بار، ئەڭ يۇقىرى بار، ساختىسى بار. ھە، بۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاشۇنداق ئۇ ئادەم باشقا ئادەم قىلىدۇ ياكى ئاشۇنداق ياسايدۇ. ھە، بىر زاۋۇتنىڭ ئۆزى ئوبدان، نورمال، ناچار قىلىپ ياسايدۇ. ياسىغاندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن سەن مۇشۇ مۇشۇنداق قىلىپ قويدۇڭ بۇنى. سەن مۇنداق دەپ ھېچكىم ئۇنداق دېمەيدۇ. ئۇنىڭ دەپ قويغاندا، ھە، مۇشۇ ئادەم مۇشۇنى ياسىغان ۋاقتىدا مۇشۇنداق بىلىپتىكەن دەيمەن. بولمىسا ئانىغا ئوبدان ياسىغان يەرنىڭ ئۆزىگە مانا ياخشىنى نېمە قىلىش كېرەك؟ مانا ئوبدان ياسىغان ياماننى ئاشۇ قىلىۋەتسە بولمامدۇ؟ نېمىشقا ئۇنداق قىلمىغاندۇ دەپ ھەممە ئادەم ھە ئۆزى بىلىدىغاندۇ دەپلا تۇرىدىغان گەپ. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى پۈتۈن مەخلۇقاتلارنى، پۈتۈن قىلىق، يەنى زادى مەخلۇقاتلار زادى ئىنساننىڭ ھەرىكىتىدىن باشقا، قىلىقىدىن باشقا ھەممىسى. شۇنداق ئىنساننىڭ ھەرىكىتى ھەممىنى شۇ قىلىپ بولۇقلۇق. بۇ چۈنكى ئاللا بۇ نەرسە بولغاندىكىن بۇنى ياراتقلىق. ياراتقاندىكىن بۇ ئېتىبارەن ئىشنىڭ نېمىسى مۇشۇنداقچۇ بولغان گەپ. مۇشۇنداق بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ئاپىرىپ بۇ يەر پېشانىسى قويۇۋەت. پېشانە ئۆزى ئاللا سەن ئاشۇنداق قىلساڭمۇ مەن ياخشى بولىمەن دېسەڭ ئاپىرىپ پېشانە مۇنداق تۈك ئەمەس. پۈتۈپ ئەمەس. يەنى بۇنىڭكى تەبىئىتىدە بۇنداق ۋۇجۇد چىقىشنىڭ ئالدىدا بۇ ئاللا بۇنى بىلىپ بولغان. بىلىپ بولغاندىن كېيىن شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن قۇتۇلغان، قۇتۇلغان بۇ ئىش ۋۇجۇد چىقتى. قانداقكى ياسىغان ماللارنىڭ ئۆزى، مانا ھازىرقى مەسىلەن، بەزى دۆلەتلەرنىڭ مۇنداق، يەنە بىر دۆلەت مۇنداق، بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئاشۇنى قاراپ بۇنىڭكى بولمىسا ماددىسى ئوخشاش. ئاشۇنى قاراپ ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ؟ بۇنى ئاپىرىپ سەن مانا، مانا مۇنداق دەپ ھېچقانداق ئادەم ئۇنى تەنقىدلىمەيدۇ. ئۇ ئىختىيار قىلىپ ئۇ ئادەم ئالىدۇ. مانا پۇلى ھەم ئۇنىڭ نېمىسىگە قاراپ، ئەسكىلىكىنى تارتىپ ياكى نېمىسى پۇلغا ئۆزىنىڭ ئىقتىساد ئەھۋالىغا قاراپ ئالىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارنىڭكى يارىتىلىشىمۇ مانا قىلىقىنىڭكى ئۆزىمۇچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. تەقدىر دېگەن گەپ مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. ھەرگىز بۇنى ئاپىرىپ، بۇ ياخشى ئىشنى قىلدى، ئاپىرىپ مانا قىلىسەن دەپلا پۈتۈپ ئۇنداق قىلىپ قويغان ئىشچۇ يوق. شۇ بىلگەن نەرسىنى ئاپىرىپ ئاندىن كېيىن ئۇنىڭ روھى پۈتكۈزۈپ، راست پۈتۈپ قويدى. پۈتكەن ئۆزى، يەنى نېمە؟ ئۇ دېگەن، ئاللا بۇرۇندىن تارتىپ بىلگەندىن كېيىن، بىلىش ئېتىبارىدا ئاندىن كېيىن بۇنىچۇ، ئۇنىچۇ قىلىپ قويدى. قىلىپ قويغاندىن كېيىن، ئاللا تائالا نېمە قىلدى ئاندىن كېيىن؟ مەن بۇنى بىلدىم، بۇنى بىلدىم، ئىلمى ئەزىلىمدە. بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن بۇنى جازالايمەن دېمىدى. قانداق قىلدى؟ مانا دۇنيا ۋۇجۇدقا ئەچىقتى. ئەچىقىپ ئۇنىڭدىن كېيىن مانا ئەقىل بەردى. ئەقىل بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەۋەتتى، كىتاب ياخشى-يامان ئوقۇيدىغان قىلدى. بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن جازا مۇكاپاتنىڭ ئۆزى بۇنىڭغىچۇ كېلىدۇ. بۇنىڭغا كېلىدۇ ھەرگىز. ئۇ يەردىكى ۋۇجۇد چىقمىغان نەرسىنى ھېچقانداق سورالمايدۇ. ئەمدى شۇنىڭ ئۈچۈن سورالمىغانى ئۈچۈن شۇڭا مۇشرىكلارنىڭكى، كاپىرلارنىڭكى بالاغەت يەتمىگەن بالىلىرىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتسە قانداق بولىدۇ؟ دەپ، مانا مۇشۇ تەرەپتە بولغان گەپ-سۆز، مانا ئىختىلاپ بولۇشنىڭ سەۋەبى مۇشۇ يەردىنچۇ كېلىپ چىققان. نېمە چىققان؟ ئەمدى ئۇلارنى جازالايدۇ دېسەك، جازالايدۇ دېسەك، ئۇ چاغدا ئەمەلىيەت قىلغان بىر ئىش يوق. ئەمدى جازالىمايدۇ دېسەك، بۇنىڭكى نېمىسى بار؟ بۇنىڭ ئاتا-ئانىسى كۇپۇر، بۇ جەزمەن كاپىر بولغان ئېنىق. ئۇنداق بولغاندىكىن، بۇلار قانداق بولىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئاللاغا تاپشۇرىمىز، بۇنى تالاشمايمىز دېگەن نېمىسى بار، ھەدىسى شۇ بار مۇشۇ مەزمۇندا. مۇنداق ئىش ئەمدى. شۇڭا بۇ ناھايىتى ئېغىر بىر مەسىلە. بەك مۇھىم، بەك ئىنچىكە، نازۇك. بۇنى توغرا چۈشىنىش كېرەك. ئۇ بىزنىڭ تەقدىرىمىزدە پۈتۈۋېتىپتىكەن. يا سىزنىڭكى تەقدىرىڭىز ئاللا تائالا شۇنداق ئىكەنلىكىنى ئاللىماقاچان شۇ بىلگەن، بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن ۋۇجۇد چىققان ۋاقتى شۇنداق نېمە قىلدى، پۈتتى. شۇنداق پۈتتى. مانا سىزنىڭ ئەسلى تەبىئىتىڭىز شۇ. ئەمما يەنە بىرسىنىڭ تەبىئىتىچۇ؟ ئۇ چاغدا رەسمىي ئۇ ئۇنداق بولماي، مۇستەقىل بولۇپ، ئۆزى خان، پادىشاھ بولۇپ ياشايدىغان نېمىنى ئۇ ئادەم قىلىدۇ، تەبىئىتى شۇنداق ماسلىشىدىكەن. بۇنى ئاللىماقاچان ۋۇجۇدقا كېلىشى ئالدىن بىلىپ بولدى. سىزنىڭچۇ مۇشۇنداق دەيدىغانىڭىزنى بىلىدۇ-دە، مۇشۇنداق يارىمايدىغان، ئىش قىلمايدىغان، ئۇرۇشۇپ، تالىشىپ، مۇشۇنداق قىلىدىغانلىقىنى، بۇنى بىلگەندىن كېيىن، ئاندىن بۇ مىللەتكە مۇستەقىللىق بولمايدىكەن دېگەن بولامدا، ھە، بولمىغاندىن كېيىن، شۇنىڭغا قاراپ قىلىدىغاندىن كېيىن، موككىدە ئەمەلىيەتتە شۇ، مۇشۇنداق قىل دەپ ئۇنى باسقاندىن كېيىن، بۇنى ئاپىرىپ ئەمەلىيەت بۇنى كۆرسىتىپ، ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ ئۇنى، شۇ بويىچە ئاندىن كېيىن خارلاپ قىلغان. بۇمۇ ئاللانىڭ نېمىسى، تەقدىرى دەيمىز. شۇڭا ئاللانىڭ تەقدىرى دېيىمىز، ما تەرەپتىن بولىدۇ. ھەرگىز بۇنى ئاپىرىپ، ھېلىقى تەقدىرنىڭ ئۆزىنى ئاپىرىپلا شۇ پېشانە بۇنداق بولسىمۇ، ئۇنى ئاپىرىپ مانا قىلىمەن دېسىمۇ، ئاپىرىپ قويدى دېگەن گەپ ئەمەس. يەنى ئەسلى تېگىدە خېبىر تۇرۇشنىڭ ئەسلى يارىتىشتىن بۇرۇنلا ۋۇجۇدنى ئاللىماقاچان بىلىپ بولغان. بىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ ئاندىن بۇ ياققا قۇتۇلغان دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنى ئاپىرىپ ئۇقۇپ بولغانبىز، ھېچكىم بۇنى سەن نېمە ئۈچۈن ئۇقۇۋالدىڭ، ئۇنى نېمە ئۈچۈن دېمەيدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئۆزى بالا ئوقۇتقان بولسا، بىر ئوقۇتقۇچى ئىكەن، يا بىر ئالىمكەن دەيلى. يا بىر ئادەم باركەن، بىر قانچە بالىلىرى باركەن. بىر قانچە بالىلىرى باركەن، شۇنى ئاپىرىپ بۇ ئادەمنىڭ ئۆزى ئاش ئوقۇغان، ئاش شاگىرتلىرى، ئوقۇغۇچىلار ۋە ئۇنىڭدىن باشقا ئادەم ئۆزىنىڭ بالىلىرىغا قاراپ، مۇنداق قاراپ ئۇ ئادەم ئوقۇدۇ. ئوقۇپ، ما ئادەمنىڭ، ما بالىنىڭ ئۆزى، ما ئادەم، ما بالىلار ھازىر، ما ھازىر 70 ئېلىشى مۇمكىن. ما ئادەم، ما بالا قوپۇپ 50 ئېلىشى مۇمكىن. ما 30 ئالىدۇ، ما 100 ئالىدۇ دېسە، بۇنى ئاپىرىپ ئەمدى بىر ئادەم ئاشۇنداق دېسە، مەسىلەن، مۇشۇنداق ئالىدۇ دەپ ئاشۇ گەپنى دەپ قويسا، بۇنى ئاپىرىپ شۇنداق چىقسا، ئاندىن كېيىن ئۇنى نېمە دەيمىز ما؟ ئۇ ھېلىقى ئۇستازنى ياكى ئاتىسى، ما بالام قارىغان چاغدا ئوبدان ئادەم بولغۇدەك، ما سەل ماندىغاراق بولىدۇ، ياكى ئىدارىدىكى ئادەم ياكى نېمە قىلىدىغان، ما ماندىغاراق بولىدۇ، ئاپىرىپ شۇنداق چىقىپ قالسا، شۇنداق قىلىپ قالسا، ئاپىرىپ سەن مۇشۇنداق دېگەنتىڭ، سەن مۇشۇنداق قىلىپ قويدۇڭ دەيمىزمۇ يا نېمە دەيمىز؟ ھە، بۇ ئادەم رەسمىي ئۇ، ئاجايىپ بۇ مەلۇماتلىق ئادەمكەن، ھە، بەك ئىقتىدارلىق، ئۇ ئاشۇنداق دەۋاتىدۇ، ئەمەلىيەتكە چىقتى دەيمىز. يەنى بۇ تەقدىر ئىشى شۇ، مۇشۇ ئەمدى. مانا شۇنى قارا دەپ، ئاناندىن كېيىن قارا دېگەندەك ئاشۇ 30، 40، 50، 60، 100نى يۇمۇرۇپتۇ. يۇمۇرالسا، ھە، سەن مۇشۇنداق قىلغانتىڭغۇ مانا، دەۋاتىتىڭ مۇشۇنداق چىقىپ قالدى دەپ ئۇنىڭغا ئاچچىقىمىز كېلەمدۇ؟ ئۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىڭغا ئەمەس، ئۇ ئۇستازنىڭكى ئۆگەتكەن ئاشۇ ئوقۇتقۇچىنىڭ ناھايىتى قابىلىيەتلىك، ناھايىتى بەك نېمىسى بار، تەتقىقاتچى، نەچچە تەجرىبە ئۆتكەن، ناھايىتى ماھارەتى بار، بىر رەسمىي بىر ئوقۇتقۇچىدەك بىر ئادەمكەن بۇ، دېگەنلىكىنى ھەيران قالىدىغاننى بىلدۈرگەن گەپ. بۇنى ئاپىرىپ سەن مۇشۇنداق دېگەن، شۇ مۇشۇنداق چىقىپ قالدى دەپ ئاپىرىپ ئۇنى خاپا بولغىلى بولامدۇ؟ شۇنداق قىلىپ قوي دېگىلى بولامدۇ؟ مەجبۇر قىلىپ قوي دېگىلى بولامدۇ؟ ياق، ئۇنىڭ تەبىئىتى شۇ. ئويۇن قېپى، دۆت، بىر نەرسە قىلمايدىغان، ئۇنىڭ دىققەت قىلمايدىغان، ئائىلىسى سەل مۇنداقراق، ئۇنىڭغا ئەھمىيەت بەرمەيدىغان دېگەندەك مۇشۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ئادەمنىڭ مۇنداق سوراپ نەچچە قېتىم بىلىدۇ، ئاندىن كېيىن، ھە، بۇ نومۇراسى مۇنداق ئېلىپ قالىدىكەن دەيدۇ. دېگەندىن كېيىن ئاپىرىپلا، ئۇنى ئاپىرىپ، سەن مۇشتاق دېگەنتىڭ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆتەلمەسلىك سەۋەبىنى ئاپىرىپ ئاشۇ ئوقۇتقۇچىنىڭ ئۆزىگە قويسا بولامدا؟ ھېچكىم قويمايدۇ. نېمىشقا قويمايدۇ؟ يا سەن ئاپىرىپ مۇشتاق دېگەنتى، بالا مۇشتاق بولۇپ قالدى، ئۆتەلمىدى، نېمىشقا مۇشتاق قىلىپ قويدۇڭ دېمەيدۇ ئۇنى. يەنى بۇ تەقدىر مۇشۇنىڭ نېمە قىلغان گەپ، ئۇنىڭغا ئوخشايدىغان گەپ. مانا مۇئتەزىلىلەرنىڭ ئۆزى ئىنكار قىلىدۇ، ئۇ مۇئتەزىلىلەر ئاللا تائالانىڭكى مانا ئىرادىسىنى شۇرۇرغا ۋە قەبىھقا ئىرادە قىلىشنى ئىنكار قىلىدۇ. ئەمدى ئاللا تائالا مانا ئاشۇ ئىنسانلارنىڭ ئۆزىدىن ھازىر دېگىنىمىزدەك، ئۇنىڭكى كۇپۇر ۋە پۇسقىنى ئاللانىڭ ئىرادىسىنىڭ تەھتىدە بولسىمۇ، لېكىن ئاللا تائالا بۇنىڭغا رازى بولمايدۇ. بۇ يەردە ئۇ ھېلىقى ئاللا تائالا بۇنى ئىرادە قىلدى ۋە خالىدى دېگەن گەپ بىلەن ئۇنى ياخشى كۆردى، رازى بولدى دېگەن گەپ نېمە ئۇ؟ ئىككىسى ئوخشاشچۇ ئەمەس. بۇ يەردە ئانى ئىرادە قىلدى دېگەن، ئىرادە قىپتۇ دېگەن گەپ ئەمەس، ئۇنى ياخشى كۆرۈپ قىپتۇ دېگەنلىك ئەمەس. يەنى ئۇنى ۋۇجۇدقا ئەچىققان تەرىپىنى شۇنى قىپتۇ، ئۇنى شۇ تەرەپنىڭ ئۆزى تەرجىھ قىپتۇ. يەنى شۇ تەرەپ بېسىپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئۇنى ئاپىرىپ، ئۇنى رازى بوپتۇ، كۇپۇرنىڭ ئۆزىگىمۇ، پاسىقنىڭ ئۆزىگىمۇ رازى بوپتۇ دېگەنلىكچۇ ئەمەس. لېكىن ئاللا تائالا مۇشۇ ئىرادىسىنى ئاشۇ ۋۇجۇد چىقىشى كۈللى ئىرادىنىڭ نېمىسى بىلەن، لېكىن ئاللا بۇنىڭغا نېمە بولمايدۇ؟ رازىچۇ بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ پاسىق بولۇش، نىپاق بولۇش، ئاشۇ كاپىر بولۇش دېگەنگە نېمە ئەمەس، ئۇنىڭغا رازىچۇ ئەمەس. مۇنداقچۇ چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە مۇئتەزىلىلەرنىڭ شۇ مۇنداق دەپتۇ. ئاللانىڭكى ئىرادىسى مانا ياخشى ۋە يامان، ناچار ۋە سەتنى قىلىشقا ئاللانىڭ ئىرادىسى تەئەللۇق تاپمايدۇ دەيدۇ. ياخشىلىق ئۈچۈن تاپىدۇ دەيدۇ. ئەڭ ئېزىپ كەتكەن يېرى مۇشۇ ئەمدى. ھەتتاكى دېدىلەر ئۇلار، جەزمەن ئاللا تائالا ئىرادە قىلدى كاپىردىن، پاسىقتىن، ئۇنىڭكى ئىمانى ۋە تائەتىنى چۇ نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. ئەمەس، ئۇنىڭكى كۇپرى ۋە مەسىيىتىنى چۇ ئىرادىچۇ قىلمىدى دەيدۇ. بۇنى ئىرادە قىلمىدى دەيدۇ. ئەمدى، يەنى پاسىق بولغان كاپىر بولغان ئادەمدىن، پاسىقتىن تائەتنى، كاپىردىن شۇ ئىماننى ئىرادە قىلدى. ئەمما بۇنىڭدىن كۇپۇرنى ۋە پۇسۇقنىچۇ ئىرادىچۇ قىلمىدى. مۇنداق دەيدىكەن. بۇنىڭكى كۆز قارىشىچە، ئاللانىڭكى ئىرادىسى بولغان بۇ ئىرادىنىڭ ئۆزى، يەنى ئىرادىنىڭ ئۆزى ئىككى خىل دېگەن ئۇنىمايدىكەن. بىرسى كۈللىي ئىختىيار، ئاللانىڭكى نېمىسى دەيمىز، يەنى «وما يشاءون إلا أن يشاء الله» دېگەن ئايەتكىچۇ ئاساسەن. بىز نېمە دەيمىز؟ بۇ ئىختىيارنىڭ ئۆزى ئىككى بولۇپ، بىرسى كۈللىي، يەنە بىرسى جۈزئىي ئىختىيار. كۈللىي ئىختىيار ئاللانىڭكى، جۈزئىي ئىختىيار ئىنساننىڭ قولىدا، يەنى ئۆزىنىڭكى ئىختىيار تەلەپ قىلىپ، پاچە ئۇنى بۇنى قىلسا بولىدۇ دېگەن گەپ ئىختىيار. بۇنى ئۇنىمايۋاتقان گەپ. ئۇنىمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇ ئەسكىرەننىڭ ئۆزىنى ياماننى، ئەسكىنى، كۇپۇرنى ئىرادە، ئۇ چاغدا ئاللانىڭكى ئۇنى ئىرادە قىل دەپ قويساق، ئۇ چاغدا بۇنىچۇ ئاللا بۇنى رازى بولدى دېگەن گەپ بولىدۇ، ئۇ چاغ دۇرۇس بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئاللا ياخشىنى، نېمىنى، ياماننى، ئەسكىنىڭكى ئۆزىنى، پاسكىنىڭ ئۆزىنى ئۇنى ئىرادە قىلمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدىكەن. مانا رەغمەن مىن ئەننە زەمەن. مانا ئۇلاردىن دېگەنلىك جەھىتىدىن شۇنداقكى جەزمەن ئاللانىڭكى ئىرادىسى، نېمىنى؟ قەبىھنى. ئاللانىڭكى مانا دېگەنلىك جەھىتىدىن شۇنىڭكى جەزمەن ئاللا تائالانىڭكى قۇبھىنى ئىرادە قىلىش نېمىدۇر؟ ئۇ قۇبھىدۇر. يەنى ئاللا تائالا قەبىھنى ئىرادە قىلدى دېگەن گەپ، قەبىھ دېگەن گەپ. مەسىلەن، ئاللا تائالانىڭكى ئۇ نېمىنى، پەس، شۇ ناچار نەرسىنى ياراتتى ۋە ئىجاد قىلغانغا ئوخشاش. مۇشۇنداق دەيدۇ. نېمە دېمەك گەپ؟ يەنى ئاللا تائالا ئۇ چاغدا بۇ سەت نەرسىنى ئىرادە قىلدى دېسەك، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بۇنى ئۆزى سەت دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئۇ چۈشىچۇ سەت نەرسىنى ئىرادە قىلىپ قېپتۇ، كۇپۇرنى ئىرادە قىلىپ قېپتۇ دېگەن گەپ. قانداقكى ياراتسىمۇ، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى ئەمدى. مۇشۇنداق بولۇپ قالدى دېگەن گەپ. لېكىن بىز بۇ گەپنى نېمە قىلىمىز؟ ئۇنى توسىمىز. ھەي مۇتەزىلە، بۇنداق ئەمەس ئۇ گەپ دەيدۇ. بەلكى قۇبھى، قەبىھ، سەت ئىش قىلىدىغان ئادەمنىڭكى كەسپىدۇر. ما يەردىكى قۇبھىنى ئاللا ياراتتى، توغرا. ئەمما قۇبھىنىڭكى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى چىقىشتا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى جۈزئىي ئىختىيارىنى ئىشلىتىش ئارقىلىق بۇ نەرسە ۋۇجۇدقا چىقتى. ئەمدى شۇ بەندىنىڭكى ئەمدى مۇتتەسىپ بولۇشى، مانا، قەبىھ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭكى مۇتتەسىپ بولۇشى، مۇتەزىلىنىڭ نەزىرىدە بولىدۇ، ئۇ بولىدۇ، بىر نېمىسىنىڭ كۆپرەك بولىدۇ. مانا، نېمىدىكى بەندىلەرنىڭ قىلىقىدىن، مانا، ئاللا تائالانىڭ ئىرادىسىنىڭ خىلاپىغا بىنائەنچۇ بولىدۇ. بۇ، مانا، ناھايىتى سەت قىلىق دەيدۇ بۇ. مۇتەزىلىنىڭ ئاللاغا قىلغان ناھايىتى نېمىسى ئۇ، سەت قىلىقى دەيدۇ. بەلكى قەبىھ، قەبىھ دېگەن سەت ئىش قىلغان ئادەمنىڭ كەسپىدۇر ۋە ئۇ قەبىھ دېگەن ئىش بىلەن مۇتتەسىپ بولۇشتۇر. يەنى مۇتتەسىپ سۈپەتلىك بولدى. يەنى ئۇ قەبىھ دېگەن ئادەمنى ئىشنى ئاللا ياراتقان، ئۇ ئادەم ئۇنى شۇ قىلدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇتەزىلىنىڭ نەزىرىدە بولىدۇ، بىر نېمىسىنىڭ ھەممىسىكى ۋاقىئ بولىدۇ، بەندىلەرنىڭ قىلىقىدىن، مانا ئۆزىنىڭ ئىرادىسىنىڭ خىلاپىغا بىنائەن نېمە بولىدۇ؟ بولىدۇ. يەنى بەندىلەر قىلىۋاتقان قىلىقىنىڭكى ھەممىسى دېگۈدەك، ھەممىسى ئاللانىڭكى ئىرادىسىنىڭ خىلاپى بىلەن بوپتۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ ئىمام تەپتازانى شەنىئۇن جىددەن. مانا بۇ ناھايىتى سەت بىر قىلىق. ئاللا تائالاغا قانداقمۇ پۈتۈن نەرسە مەن ياراتتىم دەپ تۇرسا، ئەمدى ئاپىرىپ، مانا بۇ نەرسە-كەرەكنىڭ ئۆزى، جىق نەرسە-كەرەكنىڭ ئۆزى، بەندىلەرنىڭ قىلغان، ئەتكەن ئىش ھەرىكەتنىڭ ئۆزىنى ئاللا ياراتمىدى دېسە، ئۇ چاغدا ئاللاغا جىق نېمە سەتچىلىك قىلغان بولمامدۇ بۇ؟ ئاجايىپ سەت ئىشنى قىلدى دەيدۇ. مۇنداق دېدى ئەمدى. مانا ھېكايە باركەن. ھېكايە قىلىندى ئەمر ئىبن ئۇبەيد دېگەن ئادەمدىن. بۇ مۇتەزىلىنىڭكى بىر كاتتىسى. شۇنداق دەپتۇ، جەزمەن بۇ ئەمر دېدى. ما ئەلزەمەنى ئەھەدۇن مىسلۇ ما ئەلزەمەنى مەجۇسىيۇن دەپتۇ. مېنى ھېچقانداق بىر ئادەم ئىلزام مات قىلمىدى، مەغلۇپ قىلمىدى. بىر ئادەمگە ئوخشاشكى مەغلۇپ قىلدى مېنى مەجۇسىي. ما بىر مەجۇسىي بولغان ئاشۇ ھېلىقى بۇت، مەجۇس دىنىغا ئېتىقاد قىلغان ئادەمنىڭكى مەغلۇپ قىلغاندەك ئۇنداق بىر ئادەم مېنى مەغلۇپ قىلىپ باقمىدى دەپتۇ. قانداق دېسە بولغان ئىدى بۇ مەجۇس مەن بىلەن بىللە ئولدى بىر كېمىدە. كېمىدە بىر ئىكەن دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدىم مەن ئۇنىڭغا، لىما لا تۇسلىم دەپتۇ. سەن نېمە ئۈچۈن مۇسۇلمان بولمايسەن؟ دېگەندىن كېيىن دەپتۇ ئۇ ئادەم. چۈنكى ئاللا تائالا ئىرادە قىلمىدى، مېنىڭ ئىسلامىمنى ئىرادە قىلمىدى دەپتۇ. قاچانكى ئاللا مېنىڭ ئىسلامىمنى ئىرادە قىلغان بولسا، مەن مۇسۇلمان بولىدىم دېگەن گەپ دەپتۇ. دېگەندىكى بۇ ئاندىن كېيىن دەرھال بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ مۇتەزىلە ئا گەپنى جاۋاب بېرەلمەي مات بوپتۇ ئەمدى. مات بوپ قالدى. شۇڭا دېدى مەجۇسىيغا، جەزمەن ئاللا تائالا ئىرادە قىلدى سېنىڭكى ئىسلامىڭنى. ئاللا تائالا سېنىڭ مۇسۇلمان بولۇشۇڭنى ئىرادە قىلدى. لېكىن شەيتان سېنى نېمە قىلمايدۇ، ئۇ چاغدا تەرك ئەتكىلى قويمايدۇ دەيدۇ. يەنى ئەتراپىڭ نېمە؟ شەيتان ئۆزى، ۋاي، ئۇ دىنغا كىرسەڭ بولمايدۇ، ئانداق، مۇنداق، چىقىپ كەتسەڭ مۇنداق بولىدۇ دەپ، سېنىڭ شەيتانى شەيتان قىلىدىغان ئىنسانلار بار. بۇ تەرك ئەتكىلى بولمايۋاتىدۇ. دېگەندىكى دېدى مەجۇسىي، ئۇنداق بولسا مەن بولىمەن، ئاشۇ ئەڭ غالىب كەلگەن، غالىب كەلگەن شېرىك بىلەن، يەنى ئورتاق بىلەن بىللە بولىمەن. يەنى ئاللانىڭكى ئۇ نېمىسىگە ئورتاق ئىكەن، ئۇ غالىب كېلىدىكەن، ئاللادىن كۈچلۈككەن. ئۇنداق بولسا مېنى نېمە قىپتۇ؟ مەجۇس قىپتۇ. مەن ئۇنىڭ بىلەن بىللە بولىمەن، دەپ مۇشۇنداق دەپتۇ. مۇشۇ گەپ جاۋاب بېرەلمەپتۇ. ۋە ھېكايە قىلىندى، شۇنىڭغا جەزمەن قازى ئابدۇلجاببار ھەمدانى. ھەمزانى دەيدۇ، بۇمۇ چوڭ مۇتەزىلىنىڭكى كاتتا، ئەڭ پېشۋاسىنىڭ قاتارىدىن. شۇنداق ھېكايە قىلىندى. كىردى بۇ ئادەم بىر ساھىبنىڭ قېشىغا كىرىپتۇ. يەنى ئۆزىگە ھەمراھ بولغان بىر ئادەمنىڭ قېشىغا كىرىپتىكى، ئۇ مالىك ئىبن ئەبباد دېگەن ئادەمكەن. سەپەر بىر يەرگە كېتىپ بېرىپتۇ، بۇ ھەمراھ بولغان بىر ئادەمنىڭ قېشىغا كىرىپتۇ. بۇنىڭكى قېشىدا ئۇستاز ئەبۇ ئىسھاق ئىسپرانى دەيدىغان ئەڭ مەشھۇر بىر ئالىم بار. بۇ شاپىي مەزھەپتىن چىققان، مۇشۇ خۇراساندا ئۆتكەن ناھايىتى كاتتا ئادەم بۇ. ئەبۇ ئىسھاق ئىسپرانى دەيدىغان ئادەم. شۇنداق دەپتۇ. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئۇستازى ئىكەن بۇ ئادەم. ئەمدى شۇ ئادەم شۇنداق دەپتۇ. ئەمدى ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى ئۇ ئادەم ئۇستازنى، يەنى ھېلىقى ساھىبنىڭ قېشىغا ئابدۇجاببار كىرگەندىكىن، ئۇ ساھىب مالىك ئەببادكەن. شۇنىڭ قېشىغا كىرگەندىكىن، بۇ ئادەم ئەمدى قازى ئاشۇ ئادەمنى قىلىش كېرەك ئىكەن، ئاشۇنىڭ يېنىدا ئاشۇ ئەبۇ ئىسھاق ئىسپىرانى دېگەن ئادەم ئۇستاز باركەن. بۇنى كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، قازى ئەبۇ جاببار، سۇبھانە مەن تەنەززەھە ئەنىل پەھشا دەپتۇ. مەن پاكلايمەن، ئانداق بىر كىشىنىڭكى پاكلىدى، ئۇ كىشى نېمە بولدى؟ پاك بولدى، ئۇ كىشى پوھشتىن، ئەڭ سەت قىلىقتىن نېمە قىلغان، پاكىز بولغان ئادەمدىن مەن ئۇنىچۇ پاكىزلايمەن دەپتۇ. دېگەن ئەھلى سۈننەدە. ئەھلى سۈننە نېمە دەيدۇ؟ ئەھلى سۈننەنىڭ ئۆزى پاھىش ئاشتاق سەت قىلىقنى ئاللا ئۈچۈن ياراتقان دەيدۇ. ياراتقاندىن كېيىن ئۇنىڭكى ۋۇجۇدقا چىقىشىنىڭ ئۆزى ئاللانىڭكى كۈللىي نېمىسى بىلەن ۋۇجۇدقا چىقىدۇ. ئەمما جۈزئىي ئىختىيار ئۇنىڭكى قالغان ئىنسانلار ئۇنىڭ ئەكسىگە مۇشتاقچۇ قىلىدۇ. دېگەندىن كېيىن بۇ نېمە دەيدۇ؟ ئەمدى بۇ مۇتەزىلە بولغاندىن كېيىن بۇنىڭكى ئېتىقادىدا سەت قىلىق ۋە پاھىش ئۇنداق قىلىقنى ئاللا ئۈچۈن قىلمىدى دەيدۇ. بۇنى ئىنسانلار قىلدى دەيدۇ. ئۇنىڭكى ئورنىغا ئىنسانلارنىڭكى ياخشى ئىش قىلىۋاتقان، ناماز ئوقۇۋاتقان مۇشۇنداق ئىشنى ئاللا بۇنى ياراتقان، بۇ ھەرىكىتىنى دەيدۇ. ئەمما سەت قىلىق ئۇنىڭ ئۈچۈن دېمەيدۇ. دېمىگەندىن كېيىن بۇ ھېلىقى مايا قازى ئابدۇلجاببار ھەمزانى دېگەن ئادەم مۇشۇ گەپنى دەپتۇ، ئاۋۇ ئەبۇ ئىسھاق ئىسپىرانى دېگەن ئادەمگە. دېگىنى، سەن شۇ ئېتىقادتا، شۇ ئېتىقاد بولغاندىن كېيىن، ئاشۇ ئېتىقادتىن مەن ئاللا تائالانى نېمە قىلىمەن، ئۇنى پاكىزلايمەن، مەن ئۇنداق ئېتىقاد قىلمايمەن، دەپتۇ. دېگەندىكىن، دېدى ئۇستاز دەرھاللىقىلا. سۇبھانە مەن لا يەجرى فى مۇلكى ئىللا ما يەشا، دەپتۇ. مەن پاكىزلايمەن، ئانداق بىر زاتنىڭكى، مەن جارى بولمايدۇ ئۇ زاتنىڭكى مۈلكىدە پەقەت خالىغان نەرسە. خالىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاندىن كېيىن ۋۇجۇدقا چىقىدۇ. شۇ زاتنىڭ ئۆزىنى مەن سېنىڭدەك ئاشۇنداق ئۇنى مەن شېرىك كەلتۈرۈپ باشقا بىر سەتنى قىلىدىغان، سەت ياراتقان بىر نەرسە بار دەيسەن، مەن ئۇ ئىشنىڭكى ئۆزىدىن بۇ زاتنىڭ ئۆزىنى مەن پاكلايمەن، دەپ مۇشۇنداق جاۋاب بېرىپتۇ. مۇشۇنداق بىر ھېكايە ئىكەن. شۇ ۋاقىتتىن تارتىپ ئەنە ئۆلىمالار ۋە كىشىلەرنىڭ ئوتتۇرىدا مۇشۇنداق شۇ گەپ سۆز مۇشۇنداق تارقىلىپتىكەن. ئەمدى ئۆزىنىڭكى مۈلكىدە خالىغان نەرسە كېرەكنى ئۆزى نېمە قىلالايدۇ، ئۇ چاغدا ماڭىدۇ دېگەن گەپ. ئاللانىڭكى نېمىسى، ئىرادىسى ۋە خالىشى بىلەن بولىدىغان نەرسە ئۇ. خالىش، خالىغاندىن كېيىن بۇنىڭ قۇدرەت ئۇ يەرگە تەئەللۇق تېپىپ، ئاندىن كېيىن بۇ نەرسە كېرەك ۋۇجۇدقا چىقىدۇ دېگەن بولىدۇ. چىقىدۇ دېگەندىن كېيىن بۇنى بارى ئىنساننىڭ ئۆزى ئۆزىنىڭكى قىلغان ھەرىكىتى بىلەن، كەسپى بىلەن جۈزئىي ئىختىيارى ئۇنىڭ ۋۇجۇدقا چىققان بولىدۇ. ئۇ چاغدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ۋۇجۇدقا چىققانچۇ بولىدۇ. بۇنداق دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ چۈشىنىمىز ئەمدى. مۇتەزىلە ئېتىقاد قىلىدۇ، شۇنىڭغا جەزمەن ئەمر لازىم تۇتىدۇ، ئۇنى ئىرادىنىچۇ لازىم تۇتىدۇ. نەھى ئىرادە قىلماسلىقنىچۇ لازىم تۇتىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بىر بۇيرۇق كەلگەن بولسا، ئاللا قۇرئانى كەرىمدە نېمە دېگەن گەپ بولىدۇ؟ بۇنىڭكى ئۆزى ئاللا مۇشۇنى ئىرادە قىپتىكەن دېگەن گەپ بولىدۇ. نەھى ئىرادە قىلماسلىقنى لازىم تۇتىدۇ. يەنى ئاللا مانا قىلماڭلار دېگىنى، ئا ئىشنى ئاللا ئىرادە قىلماپتىكەن دەپ چۈشىنىدىكەن. قىلىدۇ ئۇلار كاپىرنىڭكى ئىمانىنى ئىرادە قىلغۇچە قىلىدۇ، لېكىن ئۇنىڭكى كۇپۇرنى ئىرادە قىلغۇچە قىلمايدۇ. بۇنى كىم قىلىدۇ؟ ئىنسان ئۆزى قىلىدۇ، كاپىر. بىز بىلىمىز شۇنىڭكى جەزمەن، بىر شەي بەزىدە بولىدۇ، ئىرادە قىلغۇچە بولىدۇ، ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇلىدۇ. ئاللا ئىرادە قىلىدۇ، ئاندىن بۇنىڭ ئۈچۈن بۇيرۇيدۇ. ۋە بەزىدە ئۇ نەرسە ئۆزى ئىرادە قىلغان بولىدۇ ۋە ئۇنى ئاللا نېمە قىلىدۇ؟ توسىدۇ. توسۇشىمىز ئاللانىڭ مۇرادى بىلەن بولىدۇ. نېمىشقا؟ مانى بۇيرۇپ ئۇنى ۋۇجۇدقا چىقىش، مانى توسۇپ ئۇنداق بىر ئىرادىسى ئاشۇنىڭ توسۇشنىڭ ئۆزى بىر مىنچە ھېكمەت، بىر مىنچە مەسلىھەتنىڭكى جەھىتىدىكى، بۇنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى ئىلمىچۇ بىلىدۇ. نېمە ئۈچۈن مانى قىل دەيدۇ؟ نېمە ئۈچۈن مانى قىلما دەيدۇ؟ بۇنىڭدا جەزمەن ھەر ئىككىلىسىنىڭ ئۆزى ئاللانىڭ ئىرادىسى بولدى. نېمە ئۈچۈن بۇنى بۇنداق دەپ، بۇنى مۇنداق دېمە دېگەن ئۆزى، بۇنىڭغا ئالاقىدار بولغان جىق مەنپەئەت ۋە ھېكمەتلەر بار. بۇنى ئاللا ئۆزى بىلىدۇ، بىزچۇ بىلەلمەيمىز. ئۇ ئېتىبار بىلەن شۇنداق قىلىدۇ، ھەر ئىككىلىسى ئاللانىڭ ئىرادىسى بولىدۇ دەيمىز دەيدۇ. ياكى چۈنكى جەزمەن مانا سوراشەن، سورالمايدۇ ئاللادىن، ئانداق بىر نېمەسى قىلدى. مۇنداق بىر سۈپىتى بار. نېمە؟ ئۇ ئاللا تائالا ھەر قانداق نەرسە ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن قىلدۇرىدۇ ۋە ئۇنى شۇ قىلىشتىن توسىدۇ. ئەمما يەنە بىر سۈپىتى بار. ئاللا ئۆزى پۈتكۈل كائىناتنىڭكى ئىگىسى بولغاندىكىن، مۇلكى بولغاندىكىن، ئۇنى ئاپىرىپ ئىككىنچى ئۇ زاتنىڭكى ئۈستىدىن يوغان بىر كۈچ يوق. كۈچ يوق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭكى ئۈستىدە كۈچ بولغاندىكىن، ئۆزىنىڭكى مۇلكىگە نېمە قىلسا مەيلى بولغاندىكىن، بۇنى قارىتىپ ئاللا نېمە ئىش قىلدىڭ، مانى قىلمىدىڭ دەيدىغان ئىشچۇ بولمايدۇ. نېچۇ بولمايدۇ. ئايا كۆرمەمسەن، شۇنىڭكى جەزمەن بىر سەييىد، يەنى خوجا بولغان ئادەم قاچانكى مانا ئىرادە قىلىپ قالسا، شۇكى ئاشكارا قىلغاي، ئاشۇ ھازىر تۇرۇۋاتقان ئىنسانلارغا ئۆزىنىڭكى بەندىسىنىڭكى نېمىنى، ئۆزى قارشى چىققانلىقىنى بىر نېمە قىلغاي، بىر كۆرسىتىپ ئاتاي. ما ئەتراپتا ھازىر بولغان ئادەمگە دېگەننى بىر ئىرادە قىلسا. يەنى بىر قۇلى نېمە ئىكەن؟ ئەسكى ئىكەن. مۇشۇ ئەسكىلىكىنى مەن بىر خەققە كۆرسىتىپ قوياي، مۇشۇ ئەتراپتا ھازىر بولغان ئىنسانلارغا دەپ ئاشتاق قىلسا، نېمە قىلىدۇ؟ ئۇ ئاشۇ سەييىدنىڭ ئۆزى ئۇ ئادەمنى بىر شەيگە شۇ بۇيرۇيدۇ. ئانى قىل دەيدۇ. نېمە قىلىدۇ؟ بىر شەينى قىل دەپ ئىرادە قىلىدۇ. ولا يريده منه. ۋەلىكىن مانا ئۇنى ئۇ شەيگە نېمە قىلىدۇ؟ ئۇنى بۇيرۇيدۇ. مانا قىل دەيدۇ. ۋەلىكىن ئۇ ئادەم ئۇنى، بۇ بەندىنى ئىرادە قىلمايدۇ. نېمە قىلمايدۇ ئۇنى؟ ئىرادە قىلمايدۇ. ياق، مەن مانا ئىرادە قىلىپ قويدۇم. مانا ئۈچۈن مەن ئىرادە قىلمىدىم دېمەيدۇ. دېمەيدۇ، نېمە قىل، قىلە ئانى دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ ئەنە؟ ئاللا تائالانىڭكى ئۆزى ئانى ئىرادە قىلمىسىمۇ، ئاللا ئاشتاق بۇيرۇيدىغان نېمە بار؟ نەرسە كېرەكلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى بۇيرۇغان بولامدۇ، بۇيرۇمىغان نەرسە، توسقان نەرسە بولامدۇ، ھەممىسى ئاللانىڭ ئىرادىسىنىڭ ئىچىدىچۇ بولىدۇ دەيدۇ. ئارانىڭ ئىچىدىچۇ بولىدۇ. ۋە ئېسىلىدۇ دەيدۇ، ئىككىلا تەرەپ، ئەھلى سۈننە ۋەل جامائە ۋە مۇتەزىلە ئىبارەت بولغان ئىككى گۇرۇپ، مانا ھەر ئىككىلىسى ئايەتكە ئېسىلىدۇ. ھەر ئىككىلىسىنىڭ قۇرئاندا ئايەتتە دەلىلى بار دەيدۇ. ۋە تەۋىلنىڭكى بابى، شۇ ئايەتنى قانداق چۈشىنىشتە، ئۇنىڭكى تەۋىل قىلىپ، ئۇنى شۇنداق تەپسىر قىلىشنىڭكى بابى ھەر ئىككىلا گۇرۇھقا نېمە؟ ئوچۇق. ئۆلىما بىر ئايەتنى ئۆزىگە چۈشلۈك مانا تەۋىل قىلىدۇ. ئەھلى سۈننە مۇشۇنداق قىلىدىغان بىر مەسىلە. بۇ توختىمايدىغان بىر مەسىلە دەيدۇ. مۇشۇنداق بىر مەسىلە دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر مەسىلە بولۇپ قالغان ۋاقتىدا ئالدى بىلەن ئاللادىن نېمە قىلىمىز؟ ھىدايەت قىلىشنى تەلەپ قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن قۇرئان ھەدىستە نېمە دەپتۇ، شۇ بىز دەرھال شۇنى قارىتىمىز. شۇ ئەھلى سۈننە ۋەل جامائە ۋە ئۇنىڭغا نېمىنىكى تەمسىل قىلىۋاتقان ئەھلى ئىلمىنىڭكى ئۆزىگە مۇراجىئەتچۇ قىلىمىز. بۇنىڭچۇ قىلىمىز. ئۇ چاغدا ھەر ئادەم ئۆزى قۇرئاننى بىر يېرىدىن ئوقۇۋالىدۇ، بۇ قىلىۋالىدۇ. قىلىۋالغاندىن كېيىن ئومۇمىي خەلق بولۇش ئېتىبارىدا مۇشۇ ئۇسۇلنىچۇ قوللىنىمىز. بۇنىچۇ قوللىنىمىز. ئەمدى ئۇنىمۇ ئاشتاق قىلىپتۇ، خۇدايىم ئاشتاق قىلغۇزۇپتۇ. ئۇنى ئاللا تائالا، يەنى ئاشتاق بولىدىغانلىقىنىڭ ئۆزى ئاللىماقاچان ئۇنىڭ تەبىئىتى ناچار بولغاندىكىن، ئۇنىڭ قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىگە پاكىز، ناھايىتى نېمە، ھەممە تەرەپتىن ياخشى، ئۇنىڭكى ئىچىدىن ھېچقانداق بىر پاسكىنىلىق يا بولمايدىغان بىر تەرىپى يوق بولغان مۇنداق بىر ئادەم بولۇشى كېرەك. بۇنىڭغا ئاندىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزى، ئۇ ئادەمگە مانا ئاشۇ جەننەتتەك ئاشۇنداق ئوبدان يەر نېمە ماس كېلىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسىچۇ، بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا بۇنى بىلگەندىكىن، شۇ ئۇنى مۇسۇلمان قىلىپ ئاشۇنداقچۇ قىلغان گەپ. ماۋۇ ئۇنىڭغا ماسلاشمىغاندىكىن، تەبىئىتى ئۆزى ناچار، ئاشۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ناچار يەر نېمە لازىم؟ ئوت لازىم دەپ ئۇ يەرگىچۇ كىرىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا بۇ ئىشنىڭكى نېمىسى مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. شۇڭا بۇ مەسىلىمىزدە ئالدى بىلەن ئاللا تائالادىن ھىدايەتنىچۇ تەلەپ قىلىشىمىزچۇ كېرەك. ناھايىتى مۇھىم. بۇ يەردە ئانداق گېپى باركەن، مانا مۇنداق گېپى باركەن دەپ ئۇنداق قىلساق نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ھەر ئىككىلىسى بولمىسا نېمە قىلغان گەپ بۇ چاغدا؟ قۇرئاننى دەيدۇ ھەر ئىككىلىسى. بىزنىڭكى دېگىنىمىز بۇ مۇتلەق توغرا. بىز شۇ ئۇسۇل بويىچە ئاندىن كېيىن شۇنى شۇ كۆز قارايمىز. مالىنىڭكىچۇ ئاشۇ ئايەت ئاشۇنداق دېگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئايەتنى چۈشىنىۋېلىش، ئۇنى تەۋىل، تەپسىر قىلىش جەھەتتە ئۇلار خاتا كەتكەن دەيمىز. شۇ ئۇنى دەيمىز، ئۇنى خاتا دەيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.